کہ اے جیڑھے اتھاں راہندے ہن، اے اپݨا سیوے تے کھوہ کیڑھے کیڑھے ہن؟ اتھاں نزدیک نزدیک کھوہ کیڑھے کیڑھے ہن؟ سیوا، پر طالب ہائی، نہالو ہا، نواں ہا۔ ہاں۔ ڈھیر سارے کھوہ تاں۔ نہالو، ہاں۔ نواں، ہاں۔ ٻیا۔ سیوا۔ سیوا۔ صبر کرو۔ ٻیا ڈبی ہک ہائی پروں۔ ڈبی، اچھا۔ ہاں۔ نواں۔ ہاں، پنج چار کھوہ ہن۔ کروڑی۔ کروڑی ہائی۔ ہاں۔ کھوہ پنج ست ہن۔ ترگڑ کیندے تے ٻاہندے ہن؟ ہاں۔ ترگڑ کیڑھے تے ٻاہندے ہن؟ او غلبیل تے۔ غلبیل تے ٻاہندے ہن۔ ہاں۔ تے ایندے نال، کلاسرے دے نال کیڑھے کیڑھے کھوہ ہن؟ کلاسرا، چٹ۔ ہاں۔ اچھا۔ غلبیل ہا۔ ہاں۔ اے ہلے ہک ٻئے دے نیڑے ہن۔ اچھا، اڳے ݙسے تہاݙا ڄمݨا کیڑھے پاسے؟ ہاں؟ ڄمݨا کیڑھے پاسے ہے کھوہ؟ بھل ویندے یار، ڄمݨا۔ ڄمݨا کھوہ ہائی سہی؟ ہاں، ہاں، کھوہ ہائی۔ اچھا۔ ہاں، کھوہ ڄمݨا ہا۔ اچھا۔ تے میں تاں نہیں تولے کرنا کہ نہیں۔ اچھا۔ تے ٻیا کیڑھے کیڑھے کھوہ ہن؟ تے کھنڈ راہندے ہن، اے کیڑھا کھوہ ہے؟ کون راہندے ہن؟ کھنڈ۔ کھنڈ۔ ہاں۔ چترو تے راہندے ہن۔ اچھا، چترو تے راہندے ہن۔ ہاں۔ چترو تے کوئی کراڑاں دا تاں وچ حصہ ہائی۔ ہاں، ہاں، ہندوؤں دا حصہ۔ نوتا کوئی کراڑاں دا حصہ۔ اچھا، نوتے دا۔ نوتا کہیں دا پتر ہئی یا کہیں دا پیو ہئی؟ کشنے دا، نوتا تے کشنا پتر ہئی۔ اچھا، اے ہن چترو دے، ہاں، حصے دار۔ ہاں۔ اچھا، ٻیا ݙسیندے پئے وے، کوئی نویں دے حصے دار ہن، کیڑھے کیڑھے ہن؟ او گیلو سنارا ہا۔ اچھا۔ گیلو ہا ناں۔ ہاں، او اتھاں ایندا ہی ہائی پیا، اے ساݙے نال والے کھوہ دا ہی ہائی تے ایندے نویں دا ہی ہائی۔ ہاں۔ اچھا۔ سیوے دا ہی تے یعنی کہ نویں دا ہی حصے دار ہائی۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا۔ تے چوتھو ہووے وچ ہی پتہ کوئی نہیں جی۔ اچھا، ڳالھ ہی نہیں۔ اچھا۔ چوتھو۔ تے دکاندار کیڑھا ہئی؟ او تاں دکان کوئی بندہ کریندا ہئی، کیڑھا کریندا ہئی؟ اتھاں نہالی اتھاں۔ ہاں، ہاں۔ سیوے تے۔ ہاں۔ دکاندار جیڑھا ہے نا، گیلو۔ تے لیکو ہئی، لوکو ہئی۔ لوکو۔ اچھا۔ گیلو تے لوکو۔ اچھا۔ ہاں۔ تے اے جیڑھا ایہو ہئی اپݨا، انہاں دے ٻئے رشتہ دار وستی سبھاݨی رہندے ہن؟ ہاں، رہندے۔ وستی سبھاݨی۔ ہاں، ہاں۔ اچھا، وستی سبھاݨی۔ او کیڑھے کیڑھے ہن؟ انہاں دے ناں کوئی آندے نہیں؟ وستی سبھاݨی چ کیڑھے کیڑھے ہن رشتہ دار؟ میں کوئی یاد نہیں۔ تگا، نہالا۔ جیسا جتھوں دا ہئی، جیسا جتھوں دا ہئی۔ او بجھیتا کو۔ میں دا وستی دا ایہو آ فتح پور دا، ہاں۔ تے پرنا ہویا وستی چوں۔ اچھا، بجھیتے کھوہ توں؟ ہاں، ہاں۔ بجھیتا کھوہ دے او کیڑھے کیڑھے مالک ہن؟ ہاں۔ بجھیتے کھوہ تے کیڑھے کیڑھے رہندے ہن ہندو؟ بجھیتے کھوہ تے نہالا ہا ہک۔ اچھا۔ تگا ہا۔ اچھا۔ ٻئے دے ناں کجھ آ جاندے۔ اچھا۔ پنج چار آ۔ ٹھیک ہے۔ تہاݙی ہݨ او عمر اتنی ہے نا تے او نہیں سمجھ آندی پئی۔ تے سناریاں دے وچوں کیڑھے کیڑھے ہن؟ کتھاں؟ اتھاں سنارے جیڑھے ٻاہندے ہن اتھاں، انہاں کول اٹھ شٹھ ہن؟ ہاں، اٹھ ہن۔ اچھا۔ سنارا، کیول سنارا۔ اچھا۔ جیسا رہندے چھوڑنا آتا۔ اچھا، منگھا کیڑھا ہے؟ منگھا، ہاں۔ ہاں۔ منگھا ہی ہا۔ اچھا۔ ہاں۔ تے ٻیا؟ دھرما کتھوں دا ہے؟ دھرما ہی تھا ہوندا، سیوے دی۔ اچھا۔ فتح پور دا۔ اچھا، اتھاں انہاں دی کوئی عبادت دی جاہ کا شے ہے بݨی ہوئی؟ دھرم سال یا کوئی یا دھرم سال ہے، جیکوں ولا سکول بݨایا۔ اچھا، جتھاں ساݙا موجودہ ہائی سکول ہے، اتھاں ہی دھرم سال ہے؟ ہاں، ہاں، ہاں۔ اچھا، اوں دے اتے کوئی چڑھن دی جاہ ہئی یا بس ایویں ہئی؟ اتے چڑھن دی جاہ ہی ہئی۔ اچھا۔ ہاں۔ انہاں کش رکھی ہوئی؟ اتے کش رکھی ہوئی ہے، اتے مکان ہی ہے۔ پوڑیاں؟ ہاں۔ پوڑیاں رکھیاں ہوئیاں؟ ہاں، ہاں۔ اچھا، ٻہوں وݙا ہے؟ اتے مکان ہی ہا۔ اچھا، اوندے اتے۔ اچھا۔ تے جیڑھے ایہے ہن پئے، اے ایندے ہݨ بشکا کیڑھا ہئی؟ تہاݙے وچوں ہئی، کہیں ٻئے چوں ہئی، بشکو کون ہئی؟ میں دادا بشکو ساݙا، ہک تے ݙاݙا بشکو ہا۔ اچھا۔ ݙاݙے ملک نور دا تے شیرو دا پیو۔ اچھا، اوندا ناں بخشو ہے۔ ہاں، ہاں، ناں۔ اچھا، تے اے ݙسو، او ہک پچھدن بھئی کلیا کوئی ہئی؟ کلیا۔ ہاں، او کہیں دے وچوں ہئی؟ یا سماگاں چوں ہئی، ترگڑاں چوں ہئی؟ میں دل تے کوئی۔ اچھا، او کہے کوئی نہ۔ تے ایہو جیڑھے اے، او، انہاں دے ایہے گھن کے ونڄݨ والے اتھاں فوت تھی ونڄن ہا، تاں تساں انہاں دی کیا امداد کریندے ہاوے؟ اساں کوئی امداد نہ سے کریندے، ایویں وسیب وچ رل کھڑدے ہاں۔ اچھا، وچ ونڄ کھڑدے ہاوے۔ ہاں۔ تے جیڑھے ویلے انہاں تے غدر پیا ہا، ہاں۔ تساں انہاں نال کیا سلوک کیتا؟ انہاں نال بھڑے ہاوے یا انہاں نال امن اچ؟ کوئی نہیں بھڑا اتھاں۔ اچھا۔ اتھاں بھڑ حملہ کیتا ہے کوریے کنوں تے۔ اچھا۔ پیر فیض احمد اڳوں آ کے اوں ݙک۔ اچھا، اوں ݙک کیتا۔ ہاں۔ ولا تساں او کٹھے جو تھی ڳئے، ولا تساں انہاں کیا کیتا؟ او کݙے ڳئے، کیویں ڳئے؟ کروڑ ڳئے، اٹھاں دے اتے ڳئے۔ اچھا، کچاوے۔ تساں اٹھاں تے پچائے؟ ہاں، اٹھاں دے اتے بندہ جیڑھا ساݙا پچائے۔ اچھا۔ او نورو نائی دا بھرا تے میرے بھرا نال ڳئے پچاوݨ واسطے۔ نورو نائی دا۔ اچھا، نورو نائی دے بھراواں دے ناں کیڑھے کیڑھے؟ ہاں۔ نورا نائی جیڑھا اتھاں ٻاہندا ہا، شہر دے اوروں۔ نورو نائی جیڑھا شہر دے اوروں پیر محمد شاہ رقب آباد وچ کیتا ہا۔ نورا نائی؟ ہاں، ہاں، نورا تے جیڑھے 29 چ لڳے ہن ولا۔ نورا تے فقیرا، ہاں۔ اے ݙو بھرا تے میں ڄاݨدا۔ اچھا۔ ہاں۔ انہاں دا بھرا کوئی گاما ہی ہے جیڑھا اݙے بھوڳی طرح دا، ایندے نال، پیر سواگ دے نال؟ یار، ہک خاص ہے۔ ہاں۔ ناں دا میرے کوں خیال۔ اے اپݨے مردے کوں کتھاں یا کریندے ہن، کیا کریندے ہن؟ اے اپݨے مردے کوں کیا کریندے ہن؟ اے جیڑھا بندہ انہاں دا مر ونڄے ہا، اوکوں کیا کریندے ہن؟ سڑیندے ہن۔ اچھا، کتھاں ونڄ سڑیندے ہن؟ مسمان تے، چترو دے کول مسمان۔ چترو دے کول مسمان ہے۔ ہاں، ہاں۔ اچھا، اوندی ولا او سڑ جو ویندا با ختم کہ کجھ کریندے ہن ولا؟ نہیں، سواہ میل کے، اچھا۔ ہندوستان پہنچائیندے ہن جیڑھا۔ اچھا۔ ہاں، کوئی اتھاں جہلم ہے، کوئی دریا۔ اے او گنگا۔ گنگا۔ کیڑھا دریا ہے؟ میں تاں جہلم ہے۔ گنگا، گنگا۔ ہاں، جہلم گنگا، پاکستان۔ گنگا، اچھا۔ گنگا۔ اچھا، گنگے پہنچائیندے ہن۔ اوندے وچ جے آپ پہنچ ونڄے نا تاں ونڄے نا۔ ہاں۔ نہ تاں ڄٹاں کوں مزدوری ݙیندے ہن جو پہنچدے ہن۔ پہنچدے ہن۔ ہاں۔ اے پرچی ݙیندے ہن تے گھندے ہن۔ اچھا، پرچی وی ݙیندے ہن، یعنی اے پرچی ݙے چھوڑیندے ہن، بس او سائن کر ݙیندے ہن، بھئی ساݙے کول سواہ آ ڳئے، بھئی کوئی رستے چ نہ سٹ پہنچ ڳئے۔ اچھا، اے تہاݙے کوئی کھرلاں چوں ویندا آندا اتھاں سٹݨ واسطے؟ میں تاں حیدر ساݙا آندا۔ حیدر کھرل ویندا۔ اے پیرے فقیرے ہن دا پیو؟ ہاں۔ نویں توں؟ اچھا، نویں کھوہ توں۔ ٹھیک ہے۔ باقی او انہاں دیاں رشتہ داریاں کتھاں کتھاں ہن؟ او ڈھیر ساریاں نا۔ نویں کوٹ کی رشتہ داری ہے انہاں دی؟ کہیں دی؟ انہاں کراڑاں دی کوئی نویں کوٹ ہی رشتہ داری ہے ہندوآں دی؟ تے لدھاݨے؟ ہاں؟ لدھاݨے کوئی رشتہ داری ہے انہاں دی؟ ہاں، لدھاݨے ہے کراڑ۔ اچھا۔ سنارے۔ اچھا، سناریاں دی لدھاݨے ہے رشتہ داری؟ سنارے ہن لدھاݨے دی۔ اچھا۔ تے اتھاں جیڑھے انہاں دے مینگھا تے دھرما انہاں دے رشتہ دار ہن۔ اچھا۔ ݙاݙا نانا ہن۔ اچھا، اتھاں او لدھاݨے والا؟ ہاں، لدھاݨے۔ اچھا، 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 اچھا۔ تے اے یعنی لدھاݨے آندے ویندے ہن۔ ہاں، ہاں۔ تہاکوں شادی تھیوے ہا انہاں دی، تے شادی تے تسیں شرکت کریندے ہاوے، ویندے آندے ہاوے یا کائنا؟ میں ویندے ہیں، سارے جٹ ویندے ہیں، ٹکر بانی گھندے ہیں، کھاندے پیندے ہیں۔ اچھا، کٹھے۔ ہاں۔ ہݨ تہاݙا دل آہدے کہ تہاکوں ملن تاں بھئی تہاݙی کیا صورت حال؟ یعنی پاکستان بݨݨ توں پہلے انہاں دے وݙے فیصلے شیصلے یا انہاں دی وݙی پنچایت کون کریندا؟ ہاں، انہاں دیاں پنچایتاں کون کریندا ہئی؟ انہاں دے فیصلے شیصلے کون مکیندا ہئی؟ اگر اے آپس وچ جھیڑ پئے۔ جٹاں کوں رلائیندے ہن۔ اچھا۔ کراڑ ادھو ہوندا ہا۔ اچھا۔ اوکوں نال رلا گھندے ہن۔ اچھا، تے ادھو۔ جٹ ہی سارے رل ویندے ہن، ملک نویا رل ویندا ہا، بشکوڑ۔ اچھا۔ ایویں ݙو جٹ شٹ جٹاں کوں رلا کے فیصلہ کرن۔ اچھا، جٹ ہی وچ ہوندے ہن، جیڑھے سمجھدار ہوندے ہن۔ بالکل۔ تے ہندو ہی۔ ہک ٻئے نال تہاݙا پیار محبت جیڑھا۔ ملک بخشو اوں ویلے کوئی وݙا کیا ہئی؟ ملک بخشو کیا ہئی؟ اوں ویلے بخشا جیڑھا تہاݙا چاچا ہئی۔ ہاں۔ انہاں شیرو ہوݨ دا پیو، ہاں۔ نور ہوݨ دا پیو، ہاں۔ او کیا ہئی اوں ویلے؟ ساݙا، ہاں، کوئی ساݙا ݙاݙا۔ تہاݙا تاں ݙاݙا ہا، او ذیلدار ہئی، کوئی ممبر ہئی، کیشی ہئی، کوئی وݙا وݙیرا؟ نمبردار تاں ہا ݙاݙا۔ اچھا۔ اے میں اڳاں دا میں۔ نمبرداری اوندے کول ہئی؟ ہاں، نمبرداری ہئی۔ پکی؟ ہاں۔ اچھا۔ تے او دیوی ݙتے دا؟ دیوی ݙتے نال اوندا کیا تعلق ہے؟ ہاں۔ یعنی انہاں دے جیڑھا اے ہندوآں نال کیا تعلق ہے؟ دھرمے ہوݨی نال، یعنی کہ انہاں نال پیار شیار؟ پیار سنگت ہے، شادی خوشی تھیوے وچ رل مل ویندے ہیں۔ اچھا۔ انہاں دے کوئی مرضی تھیوے وچ رل مل ویندے ہیں۔ اچھا۔ انہاں دا چنڳا بھلا پیار ہوندا۔ اچھا۔ بخشے نال۔ بخشے نال۔ ہاں۔ بخشے۔ اچھا۔ نال۔ بخشا کون ہے قوم دا؟ اے بخشو جیڑھا اے، اے کون ہئی قوم دا؟ کھرل۔ اچھا، کھرل ہئی۔ ٹھیک ہے۔ تے جیڑھا انہاں دا کھوہ کروڑی ہئی، ہاں۔ کروڑی تے انہاں دا کوئی حصہ ہئی؟ ہندوآں دا؟ شاید، ہاں، ہاں۔ ہک سنارا ہا۔ اچھا۔ اوندا ناں پتہ نہیں کی بلا، اوندا حصہ ہا۔ اچھا، اوندا حصہ ہا، اوندا ناں تک نہیں آندا۔ اوندا حصہ اوندے وچ ہا۔ ہاں، دھرما ناں کی بلا۔ اچھا۔ اوندا حصہ ہا۔ اچھا، دھرمے دا حصہ ہئی اوندے وچ۔ ہاں۔ اچھا۔ تے اے جیڑھا اے لدھا اے، ہاں۔ لدھا ہک ݙسیندے ٻیٹھے ہوے، لدھا۔ چھبیلا اوندا کے لڳدا ہا لدھے دا؟ میں خود یار بھرا ہے، جا کوئی پھر، میں یار تے جو ہکو کجھ۔ چھبیلا تے لدھا، ہیں ہکو کجھ۔ اچھا، اے ڳالھ ہی نہیں کڈھݨی۔ کجھ نہیں تھیندا، خیر ہے۔ اچھا، تے یعنی کہ تہاݙا انہاں نال پیار ہئی، پچایا تساں، انہاں کوں کوئی ڳالھ آکھی نہ؟ ٻہوں سلوک ہن ہک ٻئے نال، ݙاڈھا پیار محبت۔ اچھا۔ ہݨ تہاݙا دل آہدا ہے بھئی انہاں چوں کوئی آوے، کوئی آیا ہا واپس انہاں کول؟ ہاں، ترائے ول آئے ہن۔ اچھا۔ ݙو سنارے ہن۔ اچھا۔ ہک کراڑ ہا۔ اچھا، کراڑ دے ناں کیا ہے؟ پتہ نہیں، دھرما کے کئی بلا۔ کشنا کیا ہے؟ ہاں، ہاں، کوئی نہیں۔ اچھا، کشنا ول آیا بھلا انہاں دے نال؟ ہاں، ہاں۔ اچھا۔ آہدے پئے ہوئے بھئی کشنا ول آیا انہاں نال، ترائے بندے تہاݙے کول آئے۔ ہاں۔ تساں انہاں دیاں دعوتاں شعوتاں کیتیاں؟ ہاں۔ انہاں کوں کوئی گفٹ ہی ݙتو ہے بھلا، آئے جو سہی، انہاں کوں، ہاں۔ کوئی انہاں کوں تحفہ ہی ݙتو ہے؟ ٹکر پاݨی تے گول تے گھندے ہیں۔ اچھا۔ انوں انوں دعوتاں گھن آندے ہیں۔ اچھا۔ ودھ کھائے ول آندے ہیں۔ اچھا، تساں انہاں کوں آہدے پئے ہوئے، ݙسیندے پئے ہوئے، لکاراں شکاراں ݙتیاں، اساں انہاں کوں بڑا۔ ہاں، میں کدا پیار ہاں۔ اچھا۔ ہاں جی۔ ہݨ او تہاکوں ملݨا چاہندے ہوون، تاں تساں چاہندے وے تہاکوں سݙن یا او تہاݙے کول آون، تاں تہاکوں اعتراض تاں کائنی؟ اللہ مہربانی کرو، ساݙے کول آون، تاں ساݙا پیار ہے، کوئی ساݙا جھیڑا تاں کوئی نہیں انہاں نال۔ اچھا۔ انہاں نال تاں ساݙا سلوک ہا۔ اچھا۔ ہاں۔ اچھا، انہاں نال تہاݙا سلوک ہے، تہاݙا دل منگدا ہے بھئی او آون؟ بالکل آون۔ اچھا، واہ بھائی واہ۔ اچھا، دل تہاݙا منگدا ہے یعنی آون۔ جیڑھے لے اتھاں حملہ تھئے، او ابھے پاسے دے لوگ ہن، ٻئے علاقے دے؟ ہاں، او ہندو۔ کوریے دے، کوریے۔ اچھا، کوریے دے بلوچ تے بلوچ ہن، کوریے۔ منکیرے سائیڈ۔ ہاں، اتھوں والے جیڑھے ہن نا، اتھوں والے کوں پچھے اٹھن دے بعد فائدہ مند والے کوں آ کے کوئی کوئی نہیں آیا۔ اچھا، آئے ہی کونی۔ کروڑ تک تساں حفاظت نال اوکوں، یعنی کہ ہر حوالے نال تساں حفاظت کیتی انہاں پیراں دی۔ تساں انہاں دیاں شادیاں مکملیاں چیندے ہاوے۔ تساں انہاں دیاں براتاں کس تے ویندیاں انہاں دیاں؟ اٹھاں دے اتے۔ اٹھاں دے اتے۔ ہاں۔ تساں ہی کݙہیں کوئی برات بھگتائی ہے؟ ہک ݙو، ہک ڄال کن گھن ڳیا تے ہک تاں کروڑ کن گھن ڳیا۔ اچھا۔ او کیا کریندے ہاوے؟ اٹھاں تے کیویں نیندے ہاوے؟ اتے کوئی پلان رکھدے ہاوے؟ کیا کریندے ہاوے؟ پلان کچاوے ہوندے ہن بڑے۔ اچھا، کچاوے ہوندے ہن۔ کچاوے۔ ڄال والے تے کہیں دی شادی تھئی ہے؟ ڄال والے تے کوئی اندازہ کہیں دی شادی تھئی ہے؟ کہیں ݙتی ہے، کہیں گھدی ہے؟ ݙتی گھدی نے، کیا کیتا نے؟ یار، عمر دا تقاضا ہے نا۔ او تاں ٹھیک ہے، وݙا ناں گھن گھدی اس ڄال والا۔ اچھا، اچھا، چلو۔ ڄال والے تے گھن ڳئے وے تساں۔ ہاں۔ تے اٹھاں تے جو کچاوے ہوندے ہن، چوکھے چوکھے مرد ٻاہندے ہن، عورتاں ٻاہندیاں ہن، کیا عورتاں ٻاہندیاں ہن۔ عورتاں۔ اوویں مرد اپݨا کوئی ہووندا تھکا ٹوٹا وچ ٻہہ ونڄے ہا۔ اچھا۔ نہ تاں عورتاں ٻاہندیاں۔ اچھا، عورتاں ٻاہندیاں۔ اچھا، اے ݙسو، اے جیڑھا جیسا اتھوں پرنا ہویا ہا، او کیا اوندی ذال دے ناں کیا ݙسیندے پئے ہاوے بھئی جیسا اتھوں آندے تے او چھوڑ ݙیندے، او ݙر ویندے، کیا تھیندے؟ رانی۔ ہاں، رانی اوندی ذال دے ناں ہے۔ ہاں، ہاں، رانی، رانی۔ اچھا، اوندی ذال دے ناں، جیسے دی ذال دے ناں رانی ہے۔ ہاں، ہاں۔ اچھا، رستے اچ ݙر ویندے، کیا تھیندے؟ او پوری سٹوری تے سݨا چا۔ ہاں۔ او سٹوری تے سݨا، ݙرا کیویں؟ او اڳوں آ کے، انہاں آکھیا کوئی کوہ چا تے یا رانی کھس گھنو۔ اچھا۔ او آکھیا میں جیسا نہ گنگواݨی۔ تڑی لایا۔ تڑی لایا۔ اچھا۔ ٻہوں نہ او کجھ نہ کر تے تریمت چھوڑ گودی جو مل ڳیا۔ اچھا، او مل ڳیا۔ بھلا کون سائیں تھیا؟ شاہی دے اتے ڳئی، اچھا۔ شاہی والا ولا تے فتح پور پہنچائی جتھوں دی آئی۔ اچھا۔ جیندی پیا۔ اچھا، جیسا، او جیڑھا گنگواݨی ہے، اوندی ذال دے ناں راݨی ہے۔ ہاں۔ اچھا۔ تے باقی تاں ٹھیک ہے، ہݨ گیلو گیانے دا پوترا ہئی یا گیانا گیلو دا پوترا ہئی؟ نہ، گیانا پوترا تے گیلو پیو ہا۔ اچھا، گیلو پیو ہئی۔ ٹھیک ہے۔ تے جیڑھا ہئی اے نوتا، نوتے دا پتر کشنا ہئی یا کشنے دا پتر؟ کشنا پترا سی۔ اچھا۔ نوتا پیو۔ اچھا، بھلا کشنا اتھاں تہاݙے کول دوبارہ آیا؟ ہاں، آیا۔ اچھا، اتھاں پاکستان بݨݨ توں بعد؟ ہاں، ہاں۔ اچھا، اچھا، اتھاں ہی ودا رہیا۔ ٹھیک ہے۔ ٻئی تاں کوئی ایجھی ڳالھ تہاکوں یاد ہووے بھئی، ہک تاں سنارا ݙسا وے تساں، ہرتا، ٻیا دھرما، ٻیا مینگھا، ٻیا کیول، ٻیا کیڑھا ہے کوئی، منگھا، مینگھا ہکو ہے یا منگھا ٻیا ہا؟ منگھا ٻیا ہا۔ ٻیا ہا؟ اچھا۔ تے کیول ٻیا ہا۔ چودھری والا جنڈ وی ہئی۔ اچھا۔ تے او جنڈ والی کیا سٹوری ہے تہاݙے چودھری والے جنڈ والی، جیڑھی انوار دے اوروں ہے، کون آئے ہن تے کیویں ڳئے ہن تے کیویں پتھر کیا آہدے پئے ہوئے؟ او ڄال والے تے توں جنج چائی ہے نا، کڑی کیتی ہے نا، تے اتھاں اوں ویلے وسو ہے جیسا جتھاں بنا پرویز جتھاں ہی آئی ہے۔ اچھا۔ اے ڄال والے توں، اتھوں جنڈ والے توں جنج چائی آ؟ ہاں، نا، ڄال والے توں چوی۔ اچھا۔ تے جتھاں آئی ہے۔ جنڈ والے تے۔ جنڈ والے تے۔ چودھری والے۔ نہ، جنڈ والے تے او پتھر والا کیاں قصہ پئے، انہاں جتاں کوں آکھا ہئی بھئی تساں پتھر ہک پئے تھیا تے ساݙی تریمت دی طبیعت خراب تھیندی ہے تے او پراݨی ڳالھ تھوڑا ذہن نال سوچ کے۔ نہیں بھئی، او جے اٹھاں والے جو آندے ویندے ہن، انہاں کوں انہاں کیا چکر ݙتا بھئی ساݙا پتھر پئے؟ انہاں کوں چکر ݙتا بھئی اتھاں جنڈ دے ݙبھاری پاسوں مڈھ دے نال پورا ہے، ہک جیڑھا ہے ساݙا ایہو۔ او مطلب جیویں آہدے کتاب۔ ہاں، سیرت۔ ہاں۔ تے او جیڑھا ہے اوندے وچ ساݙا تعویذ۔ اچھا۔ تے اتھاں ساکوں آن ݙیو تے تہاکوں خرچہ ݙیو۔ اچھا۔ او وت کڈھ کے گھن ڳئے تے وچ مݙی ہئی چاندی، سونا، پیسے۔ اچھا، اوں سل دے وچ ہئی سونا چاندی تے انہاں ہندوآں چکر ݙتا بھئی تساں ساݙے کول چا اے پاکستان بݨݨ توں بعد؟ بعد وچ۔ اچھا۔ پاکستان بݨݨ دے بعد کے تھیا؟ چودھری والے جنڈ وچ۔ چودھری والے جنڈ دے ہیٹھ انہاں دی مݙی پوری ہوئی ہے سیمنٹ دے وچ۔ ہاں۔ سیمنٹ دا او بݨا ہویا ہے بلاک۔ جی۔ ولا انہاں کوں جتاں کوں آکھونے بھئی تساں ونڄو۔ ہاں۔ تے او جلے او تاں کڈھ کے گھن ڳئے۔ اچھا۔ پچھے تو انہاں ݙسا۔ اچھا۔ انہاں آکھیا جو قسمت چنڳی ہووے یا تے ایندے وچ تاں ساری مݙی ہے ساری۔ اچھا۔ چاندی، سونا، روپے۔ اچھا، اوندے وچ انہاں پیک کیتا ہویا ہے۔ ہاں۔ اچھا، تے ولا اے ݙسو۔ او کتھاں، او ہندوستان وچ چھوڑ آندے ہن؟ ہندوستان وچ ویندے آندے ہن۔ اچھا۔ ہاں۔ بغیر ایندے ویندے آندے ہن؟ بغیر ویزے دے، ویزا اڄے دستی والا او کون ہئی تھیا۔ اچھا، ٹھیک۔ بعد وچ او سامان آندے ویندے رہے۔ ٹھیک۔ آپت وچ۔ اچھا، تے ولا ایہو کے تھیا؟ تہاݙے وچوں کوئی اتھاں ڳیا یا ہندو ناں گھندے ہن، کہیں دا پیراں چوں کیڑھے دا ناں گھندے ہن بھئی اتھاں ساݙے کول آندا ویندا ہا، کون ویندا ہا ہندوستان؟ پیراں چوں؟ پیراں دے وچوں پیر فیض احمد ویندا۔ اچھا، پیر فیض احمد ویندا۔ ہاں۔ او اتھاں ہندوآں کول ویندا آندا۔ ویندا۔ اچھا، ولا ول آندا۔ ول آندا۔ او اتھاں کوئی سکھ ہا۔ اچھا۔ یار ہا۔ اچھا، سکھ دا ناں کوئی اندازہ؟ چندا سکھ۔ چندن لال؟ ہاں۔ چندا سکھ۔ اچھا۔ لال تاں نہ ہوسی، او چندا تاں سکھ ہوسی نا، چندا ہوسی، لال وچ نہ ہوسی۔ بس، بس۔ چندن لال ہی تھی سڳدا ہے۔ اچھا، او کیا حال ہے؟ اوندا یار ہے، اتھاں ویندے ہن۔ کمال ہے۔ اوندے کول ویندا، گھوڑے اݨیندا نیندا۔ اچھا۔ گھوڑے جیڑھے اݨیندا نیندا ہا، وپار نال اݨیندا نیندا ہا یا کٹی ماری نال؟ میں زیادہ کٹی ماری دی ہا۔ اچھا، او کٹی ماری۔ وپار ہی خبر کر گھندو سن۔ اچھا، او کٹی ماری کریندے ہن تے اے ہی کٹی ماری کریندا۔ اچھا، تے ولا اے کے کریندے ہن بھئی اتھاں جیڑھا اے پیر اپݨا مال جو گھن آوے ہا، پچھوں ہک دفعہ آہدے پئے وے کہ کوئی پیرا چا کے پچھوں آ ڳیا، اوندا کے بݨا؟ اڳاں اڳاں ٹور چھڑیندے ہن۔ اچھا۔ بس، بس کوئی چکر مکر لا گھندے ہن بس۔ اچھا، واہ بھائی واہ۔ وݙی کمال ہے۔ پاکستان بݨݨ تے بزرگاں دی کتنی عمر ہے؟ بزرگاں دی عمر انہاں دی، اگر 30 ہووے تاں 17 سال، اگر 28 ہووے تاں 19 سال۔ 19، 20 سال دے ہن۔ 19، 20 سال دے ہن۔ تساں جیڑھے لے پاکستان بݨے، ہک منٹ، جیڑھے لے غدر پئی ہے، تساں کتھاں آ؟ اساں گاٹ آلے تے۔ گاٹ آلے تے، گاٹ آلا پیر سماگ دربار دے نال۔ ہاں، ہاں۔ اچھا، اتھاں تساں ککھڑے کریندے آ؟ ہاں۔ تساں ککھڑے کریندے آوے جیلے غدر پئی ہے یا تو کیویں پتہ لڳا؟ اساں کھیݙدے کھڑے ہاسے۔ کیشے کھیݙدے کھڑے آ؟ نائی آلے تے۔ اے ٹھڈ جے جیڑھی۔ ٹھڈ لال لال۔ لال لال۔ لکیراں مار کے کتنے کتنے بندے ہوندے آوے؟ 10، 10، 12، 12 بندے تھی۔ اچھا، 10 اندروں کھڑدے ہن، 10 ٻاہروں کھڑدے ہن؟ ہاں، ہاں۔ انہاں کوں مارݨ مراوݨ ہوندا ہئی، کے کرݨا ہوندا ہئی؟ او بس جیڑھا ہتھ لا کے مل ونڄیا، ہاں۔ اوندی ٻدھی تھی ویندی ہے۔ اچھا۔ او ٻہہ ویندا۔ اچھا۔ تے نپیج پووے ہا تے بس او کم کر ویندے۔ واہ بھئی واہ۔ تے ولا تہاکوں کائیں آن ݙسا بھئی تو غدر پئے ڳئے رات کوں، کے تھیا؟ اتھاں پر او اے پورا واقعہ سݨا بھئی کیویں کیویں تساں آن بمبے توں کوئی موچی آئے۔ اچھا۔ انہاں ݙسا۔ اچھا، انہاں ݙسا، ولا توں گھر آیا ہو، کے کیتو، نانے لال کیا آکھوئی؟ اساں آکھیا نانیال ایویں ڳالھ تھی پئی کیتے۔ ہاں۔ پتہ تاں او ٹٻے اچ نکل آئے ہوسے۔ رات اتھاں ہی گزری۔ نہ، تساں جو نانے لال کوں آکھا، بڑی دلچسپ سٹوری ہے جیڑھی میں سݨاوݨا چاہندا۔ نانے لال کوں تساں آکھا بھئی سکھ آ ڳئن تے کتھاں حملہ کیتے؟ پیر سماگ ڈاکا لڳا کھڑے۔ اچھا۔ اساں اتھوں نکل پیوسے۔ پیر سماگ۔ ہاں۔ تے نانے لال کیکوں کیکوں سݙا بھئی تہاݙے کول ہتھیار کیڑھے کیڑھے؟ نانے لال ہی تاں کہیں کوں سݙا ہوسی۔ ہاں، پتراں کوں سݙیو۔ کیڑھے کیڑھے؟ او محمد بھائی تے صالح۔ اچھا، انہاں کیا آکھو؟ انہاں کوں آکھو کوئی ہتھیار شتھیار ہے؟ اچھا۔ ہک آکھا کہ ہاں بابا میݙے کول کہی ہے۔ اچھا۔ ایہو جیہی باہولی ہوندی ہے، جتنے ڳل ہوندا۔ اچھا۔ میں آکھا میݙے کول ویلݨ ہے، لوہے دا ویلݨ۔ اچھا، لوہے دا ویلݨ، جیڑھا ݙانداں کوں ݙتا ویندے، پنجالی اچ۔ ہاں۔ اچھا۔ ولا او تساں اتھاں جو کھڑوئے تے ولا تہاݙے نال کے واقعہ تھیا؟ اتھوں ولا تساں ݙر پئے ہوئے بھئی اتھاں نہ کھڑدے تے ہݨ کتھاں وینے ہیں؟ ہاں، میں تے ٹٻے چ نکل آیا۔ اچھا، ٹٻے تے ہی نکل ڳئے، ول تہاݙے نال کتی کے کیتا؟ او پوری سٹوری سݨا نا، دلچسپ سٹوری تے۔ کتی کوں ریل آندی آ، ول بھونک کے ودھ ول آندی آئی، ودھ ودھ ڳئی۔ اچھا۔ اخیر تھک دا گھر ول ڳیا۔ تساں گھر ول ڳئے بھئی کتی ساکوں لکݨ نہیں ݙیندی۔ نہ۔ یعنی کتی کے کرے ونڄے تہاݙے نال جو آئی۔ ہاں۔ او بھونکے۔ ہاں۔ ول تساں اوکوں ریل آؤ۔ ریل آؤ۔ کتنی دور ونڄ کے ریل آؤ؟ اڄی اساں ریل آلا نہ ولے، او پہلے ولے۔ اچھا، تساں اخیر تھک پئے ہوئے بھئی ہݨ جیڑھا نا اساں پچھاں گھر ول ونڄوں، بھالا کتی ساکوں لکݨ نہیں ݙیندی۔ تساں یعنی کہ لکے ودے ہوئے ڈاکا ساݙے تے نہ پائے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تہاݙے نال ٻال ٻچی ہن جیڑھے تساں ڳئے ہوئے، تریمتیں ہن یا کلھے؟ تریمتیں وی ہن۔ اچھا۔ انہاں تے تساں پہرا ݙتی ودے ہوئے۔ ہاں۔ کتی تہاݙا سارا سسٹم ونڄا ݙتا۔ ہاں۔ اچھا، واہ بھئی واہ۔ واہ تساں گھر ول آئے ہو۔ یعنی توں جیڑھے ویلے غدر پئے اوں ویلے پیر سواگ دربار دے نال ہاویں۔ جی۔ گٹ والا کھوہ ہئی؟ جی۔ کھوہ دے ناں گٹ والا ہئی۔ ہاں۔ اوندا ہاں، گٹ والا، کھوہ دے ناں گٹ۔ اچھا، گٹ والا۔ اوندے وݙے وݙیرے دے ناں کون ہئی؟ گٹ والے دے؟ ہاں۔ نور لال۔ لال۔ لال آدھر کے آیاں ڳیاں کوں کوئی بڑی کریندا کیا؟ ہاں، روٹی پاݨی ݙیندا ݙاڈھی۔ ہر کہیں کوں؟ ݙاڈھی ݙیندا۔ اچھا۔ اے ݙسو جو پاکستان ونڈ توں پہلے انہاں سنیاریاں چوں، ہندوؤں چوں کہیں دا وݙا دیرہ، انہاں دے کوئی ڈیرہ شیرہ چلدا ہئی؟ کہیں دا کوئی؟ دیرہ؟ ہاں، یعنی کہ کوئی ٹکر پاݨی ݙیندا ہا، دیرے دار ہووے، تکڑا بندہ ہووے، سناراں چوں یا ہندوؤں چوں؟ سنارے تاں پہلے آلریڈی ڈھیر سارے امیر ہن آدھے وے۔ ہاں، کوئی پتہ نہیں بول کر۔ اے گنجا کھوہ کہیں گھدا ہا مل؟ اے کراڑاں گھدا۔ سناراں، کراڑاں؟ سناراں، سناراں۔ اچھا، سناراں گھدا۔ کیڑھے؟ ہاں۔ کیڑھے سنارے گھدا؟ کیول ہا کے کیڑھا؟ اچھا، مینگھا، کیول، ہاں۔ انہاں گھدا رل کے۔ پیراں کولوں گھدا نے یا کہیں ٻئے کولوں؟ میں تاں آہداں، میں کجھ بھل وینداں، کوئی پتہ نہیں۔ اچھا، خیر ہے، کوئی مسئلہ نہیں، بھل ویندا، جیڑھی شے بھلدی ہے، کوئی ایݙی ٹینشن والی ڳالھ تاں کائنی۔ یعنی اے ایندے وچ ہی او چترو وچ حصے دار ہن، نویں چ وی حصے دار ہن، تے اے گنجے تے وی حصے دار ہن۔ جی، جی۔ اچھا، چٹ کلاسرے تے کوئی ٻاندھے ہن بندے؟ ٻاندھے ہن، ٻاندھے۔ اچھا، اے ہک تاں سنارے ہن، ہک ہندو ہن۔ جی۔ ٻئی انہاں دی تریجھی قوم اتھاں کوئی ٻاندھی ہے کہ نہیں ٻاندھی؟ کوئی پتہ نہیں ابا۔ ڈھیر جوان دی جو۔ اے جیڑھا گاڑھو لال ہے، اے گاڑھو لال کون ہے، کیا ہے؟ گاڑھو لال دی کیا سٹوری ہے؟ گاڑھو لال ہے تے کوئی، اے جیڑھا پیر ہݨ او کھڑا تھیا، راجن شاہ دربار توں ابھے تے جیڑھا کھڑا ہے، او گاڑھو لال دی کیا سٹوری ہے؟ مٹیاں شٹیاں آلی او ݙسیندے پئے وے ہک ݙینہوار۔ کوئی پتہ نہیں یار۔ وے مٹیاں بھریندا، کیندیاں بھریندا، گاڑھو لال۔ راجن شاہ۔ اچھا، تہاݙی کو اݙاں تک آواز ونڄے تے توں انہاں کوں کوئی کیا پیغام ݙیسیں؟ انہاں دی آواز اگر او تہاݙی ڳالھ سݨن تاں تساں انہاں کوں دعوت کیا ݙیسو، کیا پیغام ݙیسو؟ اساں انہاں کوں اے دعوت ݙیسوں، آؤ بھائی ساݙے کول۔ اچھا۔ انہاں کوں ٻکرے کھویسوں، لیلے کھویسوں۔ اچھا، گھٹے کھویسو۔ ہاں۔ واہ بھائی واہ۔ اچھا، وݙا گوشت تاں کون ہن کھاندے؟ نہ۔ اچھا، وݙا گوشت توں کون ہن کھاندے؟ نہ۔ بالکل نہ۔ چلو ٹھیک ہے۔ اور یعنی کہ او ڳاں دا سمجھیندے ہیں۔ ہاں، ہاں۔ اچھا، ڳاں دا کیوں نہ کھاندے؟ انہاں دی وجہ کوئی نہیں جاندا۔ بس کنے۔ اچھا، گئو ماتا یا کیا او، انہاں کیا سݙیندے ہیں؟ بس۔ گئو، گئو سݙیندے۔ اچھا، گئو سݙیندے ہیں۔ چلو، ٻیا اے یعنی کہ،